بىر ئائىلە قانداق ھېيت ئۆتكۈزۈشى كېرەك؟ ئەڭ ساۋابلىق ئەمەللەر قايسى دېگەن؟ ھە، مەن يۇقىرىدىكى داموللامنىڭ دېگەنلىرىنىڭ ھەممىسىگە مەن قوشۇلىمەن. زاتەن مۇشۇ نېمىدە، مۇنداق ھېيت كۈنلەردە ئۆزىمىزنىڭكى مىللىي چالغۇ ئەسۋابلىرىمىز بار، مەسىلەن، دىنىمىز چەكلىمىگەن ۋە مىللىتىمىزنى مىللەت قىلىپ تۇتۇپ تۇرغان ئاشۇنداق نەرسىلەر بار. مەسىلەن، ئاشۇلارنىمۇ ئىمكان قەدەر، يەنى، خوش، ئاشۇ بىزنىڭكى ئۆرپ-ئادەتلىرىمىز. چۈنكى بىزنىڭ ئۆرپ-ئادەتلىرىمىزدە ئىسلامىي ئەنئەنە بىلەن جىپسلىشىپ كەتكەن. ئەمدى ئاشۇ ئەسلى ھەقىقىي ئۆرپ-ئادەتلىرىمىزگە بارساق، بۇ ھەممىسى ئىسلامىي ئەمدى، بۇزۇلمىغان شەكلى. ئايدا داۋاملاشتۇرۇش ناھايىتى ياخشى. ئۇنىڭدىن كېيىن مۇشۇ ئائىلىدە بۇلار بالىلىرىمىز بىلەن قانداق قىلىمىز دېگەندە، بالىلارنى خوش قىلىش ئەمدى. داموللاممۇ دەپ ئۆتتى. شۇ ھېيتلىق بېرىش بولسۇن، چىرايلىق كىيىم كىيگۈزۈش بولسۇن، ئۆزى ئارزۇ قىلغان يەرلەرگە ئاپىرىپ ئوينىتىپ كېلىش بولسۇن، بالىلارنى خوش قىلىش ۋە ئائىلىچە ئۆزىمىزنىڭ ئاللا تائالاغا بولغان مىننەتدارلىقىمىزنى ۋە شۈكرىمىزنى، رەھمىتىمىزنى، شۇنى بىر ئىزھار قىلىش. يەنى، بىر ھەدىستە رەسۇلۇللا ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم دېگەن، ئاللا تائالا بەندىگە ئاتا قىلغان نېمىتىنىڭ ئەسىرىنى كۆرۈشنى خالايدۇ دېگەن. خۇدايىم بەرگەندىن كېيىن بەرگەنچە، ئىقتىدارىڭ يېتىشىچە ئائىلەڭدىكىلەرنى خوش قىلىش. مۇشۇنىڭ بىلەن بىللە، يەنى ئائىلىگە كەلگەندىن كېيىن دەيمىز، چوڭ ئانىمىز بولىدۇ، تاغىلىرىمىز بولىدۇ، تۇغقانلىرىمىز بولىدۇ، يىراق يېقىندىكى تۇغقانلىرىمىز بولىدۇ، يىراقنى يىراق دېمەي، يېقىننى يېقىن دېمەي، ئاشۇلارنى زىيارەت قىلىپ قويۇش. ئائىلىمىزدىن ئۆتەپ ھەتتا ئۆزىمىزنىڭكى ۋە مەيلى يۇرتداشلىرىمىز بولسۇن، تونۇشلىرىمىز بولسۇن، ئۆزىمىز تونۇيدىغان كىشىلەرنىڭكى بولۇپمۇ مۇشۇ پەرزەنتلىرى ۋەتەندە قالغان، چەت ئەلدە مۇنداق يالغۇز قالغان كىشىلەر بار. ئۇنىڭدىكى نۇرغۇن ئوقۇغۇچى بالىلىرىمىز بار، ئاتا-ئانىسى ۋەتەندە، ما يەردە ئاتا-ئانىسى يوق. ئۇلارنى زىيارەت قىلىش ئەڭ ياخشى ئەمەل، ئىبادەت سانىلىدۇ. ئەمدى رەسۇلۇللا ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم بىر ھەدىستە، «أحب الأعمال إلى الله سرور تدخله على مسلم» دېگەندە، ئەمەلنىڭ ئەڭ ياخشىسى، ئەڭ ياخشى ئەمەل مۇسۇلماننىڭكى، مۇئمىن ئادەمنىڭكى قەلبىگە خۇشاللىقنى كىرگۈزۈشۈڭ دەيدۇ. بۇ خۇشاللىقنى كىرگۈزۈش بەزىدە داموللام دېگەندەك ھېلىقى بالىلارغا ھېيتلىق بېرىش، چوڭلارنى زىيارەت قىلىش، قوشنىلارنى زىيارەت قىلىش، تۇغقانلارنى زىيارەت قىلىش، خىزمەتداشلارنى زىيارەت قىلىش بىلەن بولىدۇ. بەزى ۋاقىتتا كەمبەغەللەرنىڭ بېشىنى سىلاش بىلەن بولىدۇ. ئەمدى بىز بۇلاپمۇ ھەممىدىن بەك ئەسقاتىدىغىنى، بەك ئاشۇ تەكىتلەنگىنى مۇشۇنداق خەيرى ئېھسان قىلىش. رەسۇلۇللا ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، «تصدق ولو بشق تمرة» دېگەندە، بشق تمرة سەن يېرىم خورما بىلەن بولسىمۇ سەدىقە قىل دەيدۇ. يەنى بۇ سەدىقىنىڭ، خەيرى ئېھساننىڭ چوڭ كىچىكى يوق. مەسىلەن، بىر مىليونېر، مىلياردېرنىڭكى 100 مىڭ دوللار نەپىقە قىلغىنىدىن، مۇشۇ ئەڭ تۆۋەن مائاشتا، ئەڭ تۆۋەن ئىش ھەققىدە ئىشلەيدىغان بىر ئادەمنىڭ قولىدىن كېلىشىچە بىر نان چاغلىق نەرسىنى سەدىقە قىلغىنى ئانىڭدىن ئەۋزەل دەيمەن، چوقۇم ئەۋزەل دەيمەن. نېمىشقا؟ بۇنىڭكى ئۆزىنىڭ نەپسىدىن، ئۆزىنىڭكى ئاشۇ نېمىسىدىن، ئېھتىياجىدىن ئايرىپ تۇرۇپ قىلىدۇ. ئەمدى ئالى بولسا ئېھتىياجنىڭ سىرتىدىكىنى قىلىدۇ. جىق قىلسۇن، ئاز قىلسۇن، ئىش قىلىپ. شۇڭا بۇنىڭدا ئەڭ ياخشى ئىش مۇشۇ ھېيتتا ئاشۇ كۈلمىگەنلەرنىڭ چىرايىنى كۈلدۈرۈش، ئېھتىياجى بارلارنىڭ ئېھتىياجى كۈچۈكىنى قامداپ خوش قىلىش. ئەمدى بىر نەرسە بەرسەڭ، ئېھتىياجى بارلار ئادەملەر ئېھتىياجى قامدالسا ھەقىقىي كۈلىدۇ ئەمدى. خوش. قۇرۇق سالام بىلەن ھېيتىڭىز مۇبارەك بولسۇن دېگەنگىمۇ خوش بولىدۇ. ئەمما چىن قەلبىدىن ئۇنىڭ ئېھتىياجىنى قامداپ بەرسەك خوش بولىدۇ. مۇشۇنداق خۇشاللىقنى كىرگۈزۈش. يەنى ئەمەلنىڭ ئەڭ ياخشىسى مۇئمىن بەندىلەرنىڭ كۆڭلىگە خۇشاللىق كىرگۈزۈش ئەمدى. باشقا ئەمەللىرىمىز، مەسىلەن، تەكبىر ئېيتىمىز، قۇرئان ئوقۇيمىز، ھېيت نامىزى ئوقۇيمىز. بۇمۇ شۇ قاتاردا كەلگەن ئىبادەتلەر. ئەڭ ئەۋزىلى بىر مۇئمىننى خۇشال قىلىش.